السلام عليڪم سائين. وعليڪم السلام سائين وعليڪم السلام جي سائين ڪير بابا حڪم ڪيو سائين. سائين عرض اهو آ ته اسان ٻڌو آ توهان جو ڪوٽيا ۾ وڏو واڙو آ ۽ توهان جي ڊيري مشهور آ ۽ توهان کي مال به گنجا آهي سو توهان جو گهڻو مال آ ۽ توهان جو کير گهڻو ٿيندو آ تقريبن سڄي مال جو گهڻو کير ٿيندو آ سائين. جي جي سائين الله جي مهرباني آ بلڪل اسان جي ڊيري مشهور آ واڙو مشهور آ سائين اسان کي سائين تقريبن جيڪو آ سو الله جي مهرباني آ ماکي جيڪو آ 70 80 ڳئون آ ۽ سو سوا مينهن آ گنج آ گنج الله جو ۽ 10 12 مڻ سائين کير ٿيندو آ اسان جو ٽيم تي الله جي مهرباني آ. اڇا اڇا واه واه اڇا ماشاء الله سائين توهان کي سو سوا مال آ ۽ ايترو جيڪو آ سو توهان جو 10 12 مڻ کير ٿو ٿئي ۽ پوء جيڪو آ هن 10 12 مڻ کير ۾ سائين پاڻي گهڻو وجهندا آهيو؟ ها سائين 10 12 مڻن ۾ سائين معنيٰ 10 12 مڻ کير ۾ معنيٰ جيڪو آ سو پاڻي پاڻي ڪيئن معنيٰ؟ سائين پاڻي ائين معنيٰ توهان جيڪا اظهار ٿا ملايو، پائونڊر ٿا ملايو ۽ پاڻي ٿا ملايو، ماڻهن جا ٻار بيمار ٿا ٿين، جيڪو آهي سو دنيا سڄي ۾ ڏسو ٿا اهي بيماريون ٿين ٿيون، اهي پائونڊر جي کيرن مان توهان کي جيڪو آهي سو خيال نٿو اچي يار ائين نه ڪيو، زهر نه ملايو، ماڻهن کي نه ماريو، ماڻهو بيمار ٿا ٿين يار ڪجهه خيال ڪيو. اڇا ها پائونڊر سائين پائونڊر جو پاڻي ٺاهيندا آهيون اهو سائين ها معنيٰ کير ۾ پاڻي وجهندا آهيون جيڪو آهي سو ماڻهو بيمار ٿين ٿا واقعي ٻار بيمار ٿين ٿا ٻار بيمار ڪيئن معنيٰ؟ ڌوڙ معنيٰ، ڇائي معنيٰ، منهن ڪارو معنيٰ، يار مٿو هڻائي ٿو سمجهين ڪجهه ڪونه ٿو الائي ڪهڙي قسم جو ماڻهو آ. اڙي بابا حق حلال ڪري کائو، ماڻهن جي زندگي زهر نه ڪيو، ڪجهه خدا کان ڊڄو، مرڻو به اٿئو ٻيلي، حق حلال کائو، حق حلال. شرم ڪيو، حياء ڪيو، ڪجهه حرم ڪيو، پنهنجي قيامت ڪاري نه ڪيو ٻيلي. ها ها سائين بلڪل سائين توهان صحيح ٿا چئو سائين ماڻهو حلال کائي حرام کان بچي ۽ جيڪو آ سو حلال ڪيئن معنيٰ؟ لعنت تنهنجي منهن ۾ معنيٰ، توسان مٿو هڻي اجائي آ. توهان ناراض ڇو ٿا؟ ناراض ڪيئن معنيٰ؟ هاڻي مان کي گهمايو تان گهڻو آ، بهرحال هاڻي مان ٿڪي پيو آهيان. ٿڪي پيو آن؟ ها ڀاء، هي جبلن تي جڳڙ چڙهياسي، وري هيڏي پڙ مٿي چڙهياسي. باقي پٺاڻ به اسان کي رت ڪيو آ، ڪٿي ويهڻ ئي نه پيو ڏي، ماري ڇڏيائين. توهان هلي ڪاهي هيڏي هن سان ڪيئن رهندا هئو، هتي ڪيئن ايندا هئو توهان؟ هي پٺاڻن نه پٺاڻن جو علائقو آ نه ان جي لاء اهو ڳالهائي ڳالهه ٻڌو. واه بچا هم جو هي نا تم ڪو غلط نهي بولتا. اچي ويو اچي ويو ڀاء. هم غلط نهي بولتا تم سنڌ والا هي هم بيٺيگا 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 لالا. تم سنڌ والا هي نا ها. ادھر سي تم پهاڙ سي گر گيا تم ڪو ڪوئي ڀي نهي اٺائيگا. اچھا. ادھر بلوچستان ھي۔ لالا بات یہ ہے نا۔ ادھر تم جاؤ نیچے گھومو پھرو پھر تم مر جائے گا پھر تم کس کام کا ہے۔ لالا بات یہ ہے نا ہم بھی قسمت سے آیا تھا نا وہ شکارپور سے کدی بھی کوٹیا نہیں دیکھا تھا وري دوست مان کي بولا تھا تم آؤ آؤ تم کو کوٹیا گھمائے گا جبل ڏيکائے گا چڙھي گا وري ان ڪري مان وري چڙھا تھا مٿي ته مان ڏيکون کوٽيا کو ديکون ۽ ٻيا غلطي اسان جا ڪوئي نہیں ہے اسان هتي شريف ماڻهو ۽ غريب ماڻهو ۽ لالا. وه تم سنڌ والا غريب هووي يا امير هووي تم آستا گهومو وه گهومني ڪا پابندي نستا. اڇا. گهومني ڪا پابندي نستا هم ادھر روڪي گا هم ڪو معلوم هي يه ادھر گري گا. تمهارا ذميواري هي. يا همارا ذميداري ٿي. تم ادھر ڪا نوڪري ڪرتا. نوڪري ڪرتا تنخواه غواڙم ڊوڊي غواڙم ڪپڙا غواڙم. ها معنيٰ انهي ڪري تو ڪو اسان جي ڪڍ گهمندو ٿو وتي. يو فوجي سيول the يو فوجي وردي the ازما سيول وردي the ازما ڪارڊ غواڙم. نه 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 اعتبار آ توتي اعتبار آ لالا. لالو چئي ٿو ته معنيٰ مانجي هتي ڊيوٽي آ هڪڙو فوجي آ هڪ مان سيول ۾ آ اسان معنيٰ ماڻهن تي خيال ڪندا آهيون ته ڪو چڙهي ٿو ڪو ڪري ٿو. لالا تنهنجي وڏي مهرباني اڳوڻي ڪاوڙ اچي وئي مان به توتي سرا کنيون اولڙاريون معاف ڪجانء غلطي ٿي وئي تون به اسان کي گاريون پيو ڏي اسان چئون پيا هاڻي ڪاوڙ ڪو ڪري. يا گالي منست گالي نست گالي لالو ڀلو ماڻهو اٿو يار. گالي منست. لالي کي چئو جيڪو اسان جا پئسا ڏناسين اهي ته موٽائي ڇو ڏي نه. خير آ هجيس ڀلو ماڻهو آ يار. يار لالي کي چئو پئسا ته ڏي. لالا او همارا پئسا ڏيو نه ادھر تم ني هم سي وتا ٿا اسان کي ادھر ٻاهر به همارا ٽڪيٽ وتا وري تون به هتي اسان کان پئسا وتا لالا اسان غريب ماڻهو پرديسي هي تون به ائين نه ڪرو نه. هم لوگ غريب آدمي هي يار هم لوگ جو پئسا ليا هي يار هم ڪو ديا. صبر ڪر ها ها. پريدا تم غريب هي. ها مزدور هي لالا. مزدور هي. ها. تم ڪو پئسا واپس ڪري گا آئنده تم نظر آيا. نه اچي گا بس نه اچي گا. نه اچي گا تم آئنده نظر تم آيا. نه نه نه. تمهارا پئسا به ڇيني گا. ها. يه تمهارا کوٽي به اتاري گا. ها. ادھر سي تم ڪو پارسل ڪري گا سنڌ. نه نه لالا آئي گا ته ائين معنيٰ هيٺ هيٺ گهمي گا مٿي نه چڙهي گا. हाँ ये जिम्मेदारी, ये तुमने पहला बात सही बोला। हाँ, ओ बाय भी न मारेगा। हाँ बा आग भी नहीं लगाओ, आग भी नहीं दी, झाड़ी मारी ये, झाड़ी मारी को लग गया। वाह वर्षा पैसा, मेहरबानी अल्लाह खुश करे बच्चा, वर्षा का ना माला तोखे खुश करे, वर्षा वर्षा अल्लाह तुझे बच्चा भी तोखे वधाए ॾींदो। अल्लाह हमारा बच्चा, तुम हमारे बच्चे का बात करता है वो नहीं, अल्लाह तुमको देगा, हम ये चाहिए ऐसा बोलो, तुम हमारा बच्चे का बात करता है वो। बच्चा माना बेटा माना धिया, बेटा हमारा है बहुत बड़ा वाला है। तू क्या समझा, हम तुझी घरार जी ॻाल्हि नहीं बाबा, बेटा जा ॻाल्हि करता है बच्चा। तू हमारा बेटा सिंधी में माना असा बच्चा जो बाल बच्चा बोलता है ना, माना नंढा ॿार का बात करता है, वो घर वाली जगह नहीं करता है बाबा, नाराज नहीं हो जाओ। हाँ। हमारा बेटे का बात किया, हमारा बेटी का बात किया, हम 7 लाख में बेचा बेटी को बेचा। कार पियो खुदा जी मार पियो, ज़ालिम आयो माण्हू आयो, तव्हां पठाण त इन ॻाल्हि में बदनाम आयो, न्याणियूं न विकिणी पियूं आहिनि, न्याणियूं हेॾे रहमत था निभाॻाओ, खुदा जी मार पियो, हेॾा सिर खयूं घुमंदा था वातो, छड़ो न्याणियुनि जा पैसा, न्याणियूं न विकिणो। पता नहीं क्या बोलता है वो बच्चा, ये क्या बोलता है, ये बोलता है तुम लोग जो है ना। मां भी सिंधी में ॻाल्हायो, मुझे चङो न समझे। लाला ॻाल्हि ये, हम ये बोलता है तुम जो है ना बेटी नहीं बेचो, पैसा उसका आराम है। हाँ ये दो किसी को, ये भले तुम अपना घर से उन्हीं को दाज भी दो। पहले ये बताओ क्या बताओ? तुम तारिक जमील का बेटा है नहीं, फिर ये तुम हमको क्यों बोलता है? समझाया इधर हमारा रिवाज है, पहला बेटी पैदा हो गया हम खुशी करेगा, भंगड़ा डम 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 भंगड़ा वाले बोलेगा, बेटा पैदा हो गया हमारा पठान का नसवार, ऐसा तू के मार पियो खुदा जी। तॾहिं त दरपदर आयो न, के अफ़गानिस्तान जा पाकिस्तान में पिया आहिनि त के काथे के काथे वतो था रुलंदा, न्याणी विकिणो था, उथो हलूं था। वञ रहा है लाला बस। वर्षा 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 यार नाराज मत हो यार, खुदा पामाल, खुदा पामाल, खुदा पामाल, खुदा पामाल, पामा का देखा, पामा का देखा, खुदा पामाल, वर्षा खाना, वर्षा खाना, ऐसा पागल वाला पागल, बेटी बेचेगा तुम वाला हमारा क्या करे।